اڄ جو موضوع آهي ڪارونجهر جبل، سنڌ جو اهو حسين پهاڙي سلسلو، جتي هر سال هزارين ماڻهن جا ميڙاڪا هوندا آهن. هن وقت جبل جي ڪٽائي ڪري پٿرن جو ڪاروبار ڪيو پيو وڃي. اهو ڪاروبار سنڌ جي معيشت لاء صحيح آهي يا نقصانڪار؟ ان موضوع تي ڳالهائڻ لاء اسان دعوت ڏني آهي مسٽر سنڌي کي. Welcome mister Sindhi. مهرباني سائين. سنڌ هن وقت ڪارونجهر جي ڪٽائي ڪري ان جي پٿر کي استعمال ڪيو پيو وڃي. جنهن تي سوشل ميڊيا تي تمام گهڻي مخالفت ڪئي پئي وڃي پر جيڪڏهن اسين ٿڌي دماغ سان سوچون ته ان ڪاروبار ۾ اتي جي غريبن ۽ مسڪينن لاء روزگار جا در کلي پوندا جتي بک جي ڪري ٻار مرن ٿا اتي ٻه گرهه ماني جا نصيب ٿيندا انهن کي. ان ۾ غلط ڇا آهي؟ جبلن جي ڪٽائي ته سنڌ ۾ شروع کان وٺي ٿئي پئي توهان اتي ته ڪڏهن مخالفت نه ڪئي. سائين ڪارونجهر جبل صرف هڪ جبل ناهي. ان جبل ۾ لڪل هڪ عظيم تاريخ آ. ان جبل ۾ پٿر نه پر اسان جا ارمان دفن آهن. سنڌ جو ادب هجي يا شاعري، ڪارونجهر جو ذڪر ان ڪري عام ملي ٿو، ڇو ته ان سان جڙيل روح جو رشتو آ. سائين مڃون ٿا ته اڄ جي سرمائيداري دور ۾ احساسن ۽ جذباتن جو قدر ناهي رهيو، پر اڄ به اسان جهڙن پورهيتن جي دلن ۾ تاريخ جا باب کليل آهن. مسٽر سنڌي توهان پنهنجي جذباتن کي نه ڏسو، اتي جي ماڻهن جي بک کي ڏسو. نه سائين غلط سوچ آ توهان جي. جتي خربن جو ڪوئلو ڪڍي ڪجهه نه مليو اتي پٿر وڪڻي ڪهڙا ڏيئا ٻاريندا. اڃا به يقين نه اچي ته بدين جي ماڻهن کان پڇو اتان نڪرندڙ تيل ۽ گئس تي انهن کي ڪهڙي رائلٽي ملي. ماڻهو بک ۾ خودڪشيون ڪرڻ لڳا پر سياستدانن جون ٽجوڙيون نه ڀريون. انهن جاهلن کي ڪهڙي خبر ته تاريخ هڪ قوم لاء ڪيڏي اهميت رکي ٿي. انهن کي بس پنهنجي دولت سان پيار هوندو آ. انهن جي دولت جي چڪر ۾ اسان پنهنجي ئي ڌرتي تي ننڌڻڪا ٿي ويا آهيون. انهن پنهنجا پيٽ ڀرڻ لاء سنڌ جا وسيلا کپايا، ٽجوڙيون ڀرڻ لاء زمينون نيلام ڪيون، غريبن جي پيٽ تي لت رکي ڪڏهن بيريا ٽائون جي اسڪيم هلي ٿي ته ڪڏهن ذوالفقار آباد جو بنياد رکجي ٿو. پر هاڻ هي دولت جي نشي ۾ ايترا ته انڌا ٿي ويا آهن جو انهن کي تاريخ ۽ ثقافت به ڏسڻ ۾ ڪونه ٿي اچي. زنده قومون هميشه پنهنجي تاريخ تي ناز ڪنديون آهن. توهان کي خبر هوندي ته برطانيا ۾ ڪئي ڏهاڪا تاريخي جڳهن کان پبلڪ کي پري رکيو ويو هو. اهو ان ڪري جو متان ڪنهن ماڻهو جي ڪري تاريخي عمارت يا مجسمي کي ڪو نقصان پهچي. برطانيا قوم پنهنجي تاريخي ورثن کي ڏسڻ لاء تحريڪون هلايون. 1981 ۾ جڏهن فرعون جي لاش کي فرانس موڪليو ويو ته ايئرپورٽ تي ان لاش جو شاهي استقبال ڪيو ويو. توبن جي سلامي ڏني وئي. صرف ان ڪري جو فرعون جو لاش هڪ تاريخي محاذ سان جڙيل هو. سائين اهي آهن زنده قومن جون نشانيون ۽ ٻئي پاسي اسان جي حالت ڏسو پنهنجي تاريخ تي ڪاروبار ڪري پئسو ڪمايو پيو وڃي انهن بي ضميرن کي ڪارونجهر ڪٽڻ مهل روپلو ڪولهي جي ياد ڪونه آئي پر انهن جاهلن کي علم هوندو ته ياد ايندي. سنڌ جي خلاف انگريزن جو قبضو ۽ گوريلا جنگ جو مرڪز اهو ڪارونجهر جبل ئي هو جتان انگريزن خلاف ڪارروايون ڪيون وينديون هيون. هينئر اسين ڪولهي ذات کي ڪم ذات سمجهون ٿا، پر سائين 1818 ۾ شانتو ڪولهي جي گهر ۾ جنم وٺندڙ ڪيسر ٻائي جي ڪک مان جنم وٺندڙ ٻار جڏهن جوان ٿئي ٿو ته روپلو ڪولهي جي شڪل ۾ انگريزن جون وايون بتال ڪري ڇڏي ٿو. انهي ڪارونجهر جبل ۾ لڪي جڏهن روپلو جون ڪارروايون هلنديون هيون ته برطانيا ۾ ويٺل سربراهن جا هوش اڏامي ويندا هئا. 1858 ۾ جڏهن روپلو ڪولهي کي سندن ساٿين سميت ڦاهي چاڙهيو پئي ويو ته سڀن جي چپن تي مسڪراهٽ هئي ۽ نظرون انهي ڪارونجهر تي کتل هيون. سائين هٿ ٻڌي عرض ٿا ڪيون ته ڪارونجهر ٽوڙي قوم جا ارمان نه ماريو. تاريخ نه رهي ته قوم به نه رهندي. پر جيڪڏهن هروڀرون تاريخ تي حملو ڪرڻو آ، ڪارونجهر جي ستل محاذ کي وري جاڳائڻو آ ته هتي تاريخ پنهنجي پاڻ کي دهرائيندي. ياد رکو هتي روپلو جي روپ ۾ هزارين روپلا هلن ٿا. جيڪڏهن انگريزن جي طاقتور فوج سان بغاوت ٿي سگهي ٿي ته عبادت اوهان جي به ڪونه ٿيندي. ان ڪري هي وقت ڪنهن جو پيٽ ڦاڙي پنهنجي پيٽ کي ڀرڻ جو نه پر پنهنجو هٿ وڌائي ٻين کي هٿ ڏئي اڳتي وڌڻ جو آ. تاريخ قوم جو اثاثو هوندو آ ۽ اثاثن تي قومن جو بنياد هوندو آ. اهڙي معيشيت اهڙو منافعو توهان کي ئي مبارڪ هجي ڇو ته تاريخ وڪڻي ڪمايل پئسو اسان لاء حرام هوندو آ.